وعلیکم السلام. آپ کا کیا نام ہے؟ مسمکی. آپ کیسی ہیں؟ کیف حالک؟ آپ کے والد صاحب کا کیا نام ہے؟ ما اسم والدک؟ آپ کی عمر کتنی ہے؟ کم عمر کی؟ آپ کی طبیعت کیسی ہے؟ کیف صحتک؟ آپ کہاں رہتی ہیں؟ این تسکنین؟ کیا آپ مجھے جانتی ہیں؟ هل تعرفینی؟ آپ کہاں پڑھتی ہیں؟ این تدرسین؟ میں جامعہ نبراس القرآن میں پڑھتی ہوں. انا ادرس في الجامعة الإسلامية نبراس القرآن. السلام علیکم. وعليكم. قال تعالى اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق. أيها الحضور الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. أشكر الله عز وجل على ما جمعنا في هذه الحفلة الكريمة، فأرحب بكم جميعا. أول ما نزل من الوحي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأمره بالعلم. قال تعالى اقرأ باسم ربك الذي خلق. العلم أساس التطور والتقدم، وقد حثنا الإسلام عنه حيث قال رسول الله صلى الله عليه وسلم طلب العلم فريضة على كل مسلم ومسلمة. العلم نور والجهل ظلام، به يعرف الإنسان دينه ودنياه. قال الشاعر العلم يرفع بيت الله ما دلا، والجهل يهدم بيت العز والشرف. فجزاكم الله خيرا وأحسن الجزاء.